السلام علیکم، میں ہاں محمد عباس تے تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل محمد عباس ولاگ دے ناں تے۔ امید کرینداں دوست احباب ٹھیک ٹھاک ہوسو تے تساں میرے نال رہسو۔ اڄ میں تساں کوں ریسپی بݨیندے پئے سے انڈا تے بریانی۔ بریانی دے وچ انڈے پاوݨے، چھولے تے انڈے بریانی دے وچ پیندے پئے سے۔ اڄ تساں کوں ریسپی ݙکھیندے سے، اساݙے نال رہسو۔ اساݙے چینل کوں لائک کریسو، سبسکرائب کریسو، تاکہ نویں آوݨ والی ویڈیو تساݙے کنے جلد از جلد پہنچ سڳے۔ سبسکرائب کریں ہمارے یوٹیوب چینل محمد عباس ولاگ کو اور بیل کے آئیکن کو دبانا مت بھولیے گا، تاکہ ہماری آنے والی نئی ویڈیو کا نوٹیفکیشن آپ کو بر وقت ملتا رہے۔ اے ݙیکھو، پیاز اساں فرائی کریندے پئے سے، پیاز فرائی تھیندے پئے، بس پیاز فرائی تھی تے ول ایندے وچ آپاں سٹیسوں ٹماٹر۔ اے تھوڑے براؤن تھی ونڄن، ول ایندے سٹیسوں ٹماٹر۔ جیندے وچ آپاں کنے اے اسیں ٹماٹر کٹی رکھے ہن، نال ہریاں مرچاں ہن، اے انڈے ہن، انڈے جیندے وچ آپاں تروڑ تے ایندے وچ پیسوں، اے ہن چھولے۔ تے اساݙے نال رہسو، تے اساں ہیں ٹائم کچن وچ ہیسے، تے اساݙے نال رہسو، تے اساݙے چینل کوں لائک اور سبسکرائب ضرور کریسو، تاکہ نویں آوݨ والی ویڈیو تساݙے کنے جلد از جلد پہنچ سڳے۔ دوستو، آپاں ہݨ ایندے پا ݙتے سے ٹماٹر۔ ٹماٹر ہݨ ایندے تھوڑے جیہے تھی ویسن مکس، مسالہ بݨ ویسے ایندا۔ ول ایندے وچ پاوݨے نے آپاں انڈے۔ انڈے پا تے انڈے دا بݨیسوں ایندے نال اتھیں کر سالن۔ انڈے دا سالن بݨا تے ول چاول الڳ ابالݨے نے آپاں۔ الڳ چاول ابال تے ول ایندے سالن دے وچ پیسوں ولا۔ تے اے ہے سی مسالہ، جیندے وچ اپݨا زیرہ تے اے لونگ، اے تیز پتہ، کالیاں مرچاں، اے بادیان، اے آپاں ہیندے وچ پاوݨے ول ہݨ سالن دے وچ ہی۔ سالن تیار کر تے ول ہیندے وچ بعد وچ چاول پیسوں ول۔ گائز، اے تھی ڳئے ہݨ پاݨی سارا اے ڳئے ابل تے ایندے وچ اساں سٹے سے تیز پتہ، زیرہ، لونگ، کالیاں مرچاں تے پھودنہ۔ ماشاءاللہ، ٻہوں بڑا پیارا پیارا ٹیسٹ آندا پئے، ذائقہ آندا پئے، خوشبو آندی پئی ہے۔ ہک دفعہ ہیں ریسپی دے نال تساں ہک دفعہ اے چیز آزما تے ݙیکھو، ٻہوں مزہ آمسے، ٻہوں ٹیسٹی چیز بݨسے۔ تے ایندے وچ ہݨ سٹیسوں اساں چاول، چاول دھو تے ایندے وچ سٹیسوں، اے ابال تے ول ایندے وچوں جیڑھا سالن اساݙا ݙوجھا بݨدا پئے، ول ہوندے وچ مکس کریسوں۔ اساݙے نال رہسو۔ تے اسیں چاول پیندے پئے سے اساں ایندے وچ، اساں چاولیں کوں دھو تے ادھا گھنٹہ پہلے، یعنی کہ اساں انہیں کوں پسا تے رکھ ݙتا ہاسے پاݨی دے وچ، تاکہ اے تھوڑا جیہا نرم تھی ونڄن۔ انہیں کوں دھو تے ادھا گھنٹہ پہلے اساں پسا تے رکھ ݙتا سے۔ ہݨ اساں سٹ ݙتے سے، پاݨی ابلدا پیا ہئی، اوندے سٹ ݙتے سے۔ ہݨ ایندے وچ ہلکا جیہاں مریسوں چمچ، چمچ مار تے ایندے اتے ڈھکݨ بند کر تے حالی اینکوں ول کھڑا تے ݙیسوں، تاکہ اے ایندے وچ مکس تھی ونڄے۔ اے سئیں اساں پا ݙتے سے ہݨ چھولے، اے سالن تیار تھیندا پئے، فرائی ہن۔ اے سئیں اساں چھولے پاتن سے ایندے وچ، اے فرائی تھیندے پئن، ماشاءاللہ ٻہوں ٹیسٹ آندا پئے، ٻہوں ذائقہ زبردست ہے۔ ہک دفعہ دوستو تساں اینکوں آزمیسو سہی، آپ اے ریسپی لازمی بݨیسو ایویں، تساں کوں مزہ نہ آوے تاں ول آکھسو۔ تے اے رکھے نا سارے کنے انڈے، پنج عدد انڈے ہن، انڈیاں کوں اساں تروڑ تے ایندے وچ مکس کر گھدے سے۔ اے ہݨ ایہے انڈے ایندے وچ سٹیسوں۔ ایندے وچ آپاں ہݨ سٹ ݙتے سے انڈے، انڈے سٹ تے اینکوں تھوڑا جیہا مکس کیتے سے۔ اے ہݨ مکس تھیندے پئن، اے بݨدا پئے سالن انڈیاں دا، انڈے تے چھولیاں دا۔ تے اے ہن چاول، چاول ماشاءاللہ ڳل ڳئن، یعنی کہ 80% چاول وی ڳل ڳئن، کیونکہ ول کجھ دم دے وچ وی ڳلسن۔ تے ماشاءاللہ ہݨ ایندا پاݨی کڈھیندوں۔ اے سئیں اساں چاول پیندے پئے سے ایندے وچ، تے ایندے وچ ول تھوڑے جیہے انڈے سٹیسوں، انڈیاں دا سالن، تے ول تساکوں اینکوں ولا دم لیسوں، دم لا تے ول انشاءاللہ جیلے ڈش آؤٹ کریسوں، ول انشاءاللہ ولا تساکوں ݙکھیندوں۔ اے سالن ریڈی ہے، اے سالن ہی ایندے وچ پیندے پئے سے۔ نال دے نال اے ول چاول ہی پیسوں آندے، سالن ہی پیسوں آندے، تے ول تساکوں جیلے ڈش آؤٹ کریسوں، ول تہاکوں ݙکھیسوں انشاءاللہ۔ اسی چاول ایندا ݙوجھا کوٹ اتے لا تے، اتے آپاں لیتے سے ہݨ زردے والا رنگ، رنگ لا ݙتے سے ہݨ، رنگ لا تے ول ہݨ آپاں ݙیسوں اینکوں دم۔ دم ݙے تے 10 منٹ تقریباً اینکوں دم ݙیندے سے، دم ݙے تے ول انشاءاللہ 10 منٹ دے بعد ول اینکوں ڈش آؤٹ کریندوں، ول ملدے سے تساکوں ݙکھیندوں ڈش آؤٹ کر تے۔ ساݙے نال رہسو، ماشاءاللہ ذائقہ زبردست، خوشبو پیاری آندی پئی ہے۔ ساݙے چینل کوں لائک و سبسکرائب ضرور کریسو۔ ماشاءاللہ سئیں، اے آپاں ڈش آؤٹ کر گھدے۔ ماشاءاللہ بڑے وی آئی پی ہن، ماشاءاللہ پیاری خوشبو ہے، پیاری سمیل ہے، زبردست ماشاءاللہ۔ آؤ گائز کھاؤ۔ منہ وچ پاݨی آ ونڄے۔ تے دوستو، ہݨ تھی ڳئی ہے انڈا بریانی، گھدے سے اساں کھا تے تمام دوستیں کوں امید کریندوں کہ پسند آئی ہوسے۔ تے انشاءاللہ ہیں ریسیپی کوں تساں ٹرائی وی ضرور کریسو۔ تے اپݨا ساݙے چینل کوں لائک و سبسکرائب ضرور کریسو تاکہ نویں آوݨ والی ویڈیو تساݙے تک بآسانی تک پہنچ سڳے۔ تے ہیں دعا دے نال کہ اللہ تعالیٰ تساکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ ساݙے چینل کوں لائک سبسکرائب ضرور کریسو۔ السلام علیکم۔